سلام فتوات خاتاتلتي نكوعب سلام متصاخم للوم عالت حزالكم زمتصاخم مدب دما مدب انتاي تمخرون تزبل حنت حافتي اب كومنت صحافه لي زانتا اي حزالكم مصي انا ناي زحافتنا زانتا ام بيم سوداخو حسابي ككافلايه نسخاتكمون زانت حافتنا سمعكم سوداخو حسابكم من مخرخومن اب كومنت نختصفرولا اقديمه بتحتنا كلابوكم يفوتو قدمي نابزاناي زحافتي زانتا مخادي بوزحات حواتي حدا اب تحتي بروفايل اب تيك توك زلو قصري نسخدي ختتقاملو إلكن تحتاني واتس إيمو ترى كله أنا يزتقاملو بدس زبلكن كتحتاني تقلايخن زدلخن او نجر تصحفالي تقلايخن كمون بفيسبوك تحتاني وي تصحفالي كلخنسي حدا بماسنجر هاي الكن وي دويلكن وي زغونه ملكت راح سريدكن نخل سب صحافلي كملس بطعم سلازخبدنيو بزحات سلاتوقساني هاي لك زي ملس كلي دويلك ملسك زي دولك إلكن مالتيو سلازي نسخن كاب يوتيوب كم زمتصاخن وي طلب كم زدلخن اتا زدلخنا احصر بيلكن صحافالي انا اتي ولا فريند ايقبل نسب اتي ابز ميسج بزح سب يقبلن يملسنيه نعخاتكن وان تقبلكنن كملسلكنن يخاليه سلازي ولا فريند ايقبلكن بزح غزي تشيك سلازي غوريه بمسنجرنا اتخوغن اندحر دا كم زي يدلي زبلن نسب يملسليه مالتيو هاي نحريلكن ملكت اندحر راح سريدكن كن نخلو خملس بطعم سلاز خبدنيو يقرتا كبلكن يفوتو نابزاني زحفتنا زانتا كبلكم سناي مكتتال إذن إذا حفتنا زانتا كم زيات بل سلام أبي إنكو عب سلام متأخذ زحفتي مع زيات متأنا بالكو بقلت جوالي زكتات لكي إنا إنكو عب سلام متأخي كابخي بزحينا نمهارمو أي تطفئنا زاناتي لبام نمحازتي ودنا يزيقا مخري السمعة كتأغمكنيو إنا بالكو إيه شير زبلالن يغني لي زحفتي بالطعمية زمسكن إنا أنا حفتقون مخرت خاتاتلتخن دليل لخمو حسابكم كتكافلنا نابحتي كأتي أبيين اشتي حفتي ألاتني إذا تدراولو أفكار اللوة كل التعامست كيرم نعيون ألالياتن إياه دارقا كل بيت السبناون يفلت إيو كم زد دراولو كلهم يوم دمو طعي سبيو زبلوه بسلك طرح يوم أي تراخبون بطعم طعي سبيو كابزوم طعيات سبات زبلوم أنا دمو حدا نسئيو كن كذي مخرج ليلو زلخو زحفتي بقى مسوق توقع كلاس حقوستي أيقونتن انت أيقونكي تبلكوا بقى زج أنا نقنجر نوقعن تبلني نايجزو يكون نايكال كله إيه زوقعة بقى جزانا كمزي تسقيمنا إلومني حاوي كمزي بلني حفتي كمزي بلتني سرح وعيلة دخيمني دبيروني بقى كله إيه زوقعة حما غيكون صب أمه دحار نسا يدبره أنا لا أمو سلا زغربكي إيكو كله زوجعك زلو يبلامو أي اندعوات بلني جن مسؤول راح يكونتن ولا مسايزة أنا نغنجر كتوقع دس أي بلان كزجن نعي نرخب إلوا أي متسن علامة يجنا أي إلاتو الشيش الجريبولون أمو بعديك ودقلكي أبسط عملنا نرخب يبلالو نساجن بقى لانجا أنا خونت كما يكجبرت بلني نعي أنا لا حدقيو كيبلا انتاي جيرو بطعم ايو زفقران زخبران نسا شبكة اندحر وزيا ويملعال اندحر ابياتو ناباي دويلو ايو زنبيتي انتاي كوينا زبلني بشماكو اي صوعان قرمي زبلني حدا قصي حقو سيبل حدا قصي له ويو نسا نادبرني نابلتني نادد نسو كيرخبا بسرو اي حادرن نسا جن انتا دولة تلعلو اقاتام سوق انتايلو له سوقيات بل دويلو انتي لياك دوللو انتي لياك دوليو بعلوات بلني كزس نسو وين الساب خمي كم حيشو يقولو ولا ناتا تصقم ديو ناتو تصقم طفئلوني انا لا كزمسو اواقعا مسيات انما دبري لوا تكتاتلك ايامو نابن دومو صحاف لا ايه اليا نيره اي ازوي انت ايامو كتب لنا الاتني امو ابيي ازوي حش تبليو مخري تهليكي ام مخرنا صحافتي بزلقاقيو شيرك قبره لا ايوا سبيلي زانتا كمان أو سعودي إذا نايز حافت خيف قراوي هو إذا حافت ختلو زلا من قدي بالطعم يزدقفو كل أقوال نستيتس كهلوا ألو ويزولو مخنيات دما قدام أي مخنياتي حنت قوال نستيتي كم زحافت خب في اللي جنا قاشا علامة زي الساقعت جنا ها زي بلد نابه اللمز بلا فقر اندحر دا وديقة أب منم نقر كتب مزازن اللو زي تقل كونتات اندحر دا بسيحة معرخ دي كم تهسه سلز عزبن سلز استوعالكن كم زنا إذا حافت خفقراوي هوات اندحر دا أهالي وحنت قوال نستيتي كخوانني إلى نحدا ودت حزمه بدحريو كم زناتك اندحر دا أخوينو أب حد تزاربو زربا أب حد تزاربو مشتر أب حد تفصملو تزازات
ኣብ ሕድ ንሱ ዝእዝዛት እዛዛትን ንሱ ዘውፅኦም ቃላትን ተስተውዕለልያ ብስምዒት ዘይኮነ ብርድኢት እያ ትጓዓዝ እዚ ሒዛቶ ዘላ ኣፍቃሪ ክስካዕ መወዳእታ ናታ ሰብኣያ እንድሕር ኮይኑ ምሽጥራ ሒዛ ክብራ ሒዛ ገንዘባ ሒዛ ብዙሕ ነገራ ሒዛ ንዕኡ ብምምርዓዋ ትጥቀሞ እምበር ትኸስሮ ነገር የለን ብዝተፈላለየ ጋጣሚ ናታት ዘይኮይኑ እንተተፈላለየ ሙት ትኸስሮ ነገር ይብላን ብፍላይ ኣብዚ ሕጂ ንሪኦ ዘለና ገና ፀገም ገዝአን ከይቀረፋ ቋንቋ ከይፈለጣ ገና ዕላምአን ከየሳኽዓ ህይወት ስደት ከይፈለጣ ከለዋ ኩሉ ለኣኽለይ ዝበለን ዝልእኻሉ ዝኣዘን ትግባራት ኩሉ ዝፍጽማሉ ብርድኢት ዘይኮነ ብስምዒት በቃ ኩሉ ዓይነት እዛዛት ዝፍጽማሉ ድሓር ኣብ ከቢድ መዋጥር ምስእተወን በቲ ዝለኣኻሉ በቲ ዝገበርኡ ነገር ኣብ ከቢድ ጣዕሳ ክስካዕ ኣብ ዝኸበደ ውሳነ ምውሳን ክስካዕ ዝበጽሓ ንምንታይ ከምኡ ጌርክ ኢልካ ሓቲትካየ ንባዕሉ ፍቕሪ ዕውር እዩ ዝብል እምነት እዩ ዘለወን እቲ ፍቕሪ ዕውር ከም ዝኾነ ከገናዝባሉ ብዘይኽእላ ደረጃ ከም ዘውደቐን ምንጪ ሓጎሰን ድዩ ምንጪ ጭንቀተን ድዩ ምንጪ ኩሉ ነገረንሲ ንሱ ከም ዝኾነ ንኣብነት እንድሕር ንሱ ደው ኢልለን ተሓጒሰን ጽቡቕ እየን ስራሕ ዝውዕላ ስርሐን ዓራባት ተሳንየን ንሱ እንድሕር ደኣ ደው ኢለናሉ ዘየልዓለን ጽሒፈናሉ ዘይመለሰን እንድሕር ጸሪፍወን እንድሕር ተቐይርወን ከዓ ኣይኮነን ስራሕ ኣይኮነን ዓራዋትሲ ህይወት ንባዕላ ብጣዕሚ ከም ተጽልአን ምንባር ከም ዘጽልአን ገይረን ዝዛረባ ኣለዋ እየን ስለዚ ኣነ ብርግጽ ኩሉ ሰብ ደልዩን ተመንዩን ኣየፍቅርን እምበር እንተዝኾነልና ነይሩ እንተኾይንልናሲ ከምዚ ሓፍትና ትኸዶ ዘላ ማለት ሓደ ክትብድሎ ይብልካን ገንዘቡ ክትወልዖ ይብልካን ብግዚኡ ተላጊጽካ ኣብ መወዳእታ ክትጠልሞ ይብልካን ኣብ ህይወትካ ክወርድ ዘይትደልዮ በደል ኣብ ሓደ ኣፍቂረክ ዝበለካን ዝኣመነካን ወዲ ከተውርደሉ ኣይብልካን ክትብድሎ ይብልካን ይኣምነሉ እየ ነገር ግን ምዝ ንሕና ንሕልፎ ዘለና ላይፍ ዕፁው ስራሕ ዕፁው ህይወት ነፃነት ዘይብሉ ማዕዶ ንማዕዶ ኮይንካ ምዝ ንሕልፎ ዘለና ከቢድ ናብራሲ ከምኡ ዓይነት ህልም ዝበለ ናብ ስምዒት ኣቲኻ ስምዒታዊ ፍቕሪ ኣፍቂርካ ምንም ነገር ክትመዛዝነሉ ኣብ ዘይትኽእል ደረጃ ምውዳቕ ኣነ ብጣዕሚ ዘስግአኒ ስለዚ ከምዚ ካልእ ሃገር ነፃነት ሃልይዎ ከይድካ ዝኾነ ግጭት ገጢሙካ ንባዕሉ ኣብ ዝኾነ ቦታ ተራኺብካ ግጭትካ ብቐሊሉ ክትፈትሐሉ ትኽእል እንተትኸውን ወይ ከዓ ዝኾነ ጭንቂ ገጢሙካ ንባዕሉ ኣብ ቤተ ክርስቲያን ከይድካ ንቢዕኻ ፀገምካ እቲ ናይ ውሽጥኻ ኩሉ ኣተንፊስካ ክትምለስ ትኽእል እንተትኸውን ናብ ሓው ናብ ሓፍቲ ናብ መሓዛ ናብ ቤተሰብ ከይድካ ናይ ውሽጥኻ ዕሊልካ ኣተንፊስካ ናብ ዝኾነ መናፈሻ ጽምዋ ቦታ ከይድካ በቃ ጭንቅኻ ራጊፍካ ገለ ትምለሰሉ ትኽእል ዓይነት ህይወትን ስደት እንተዝኸውን ነይሩስ ኖርማል ምበልኩ ነይረ ካብኡ ሓሊፉ ግን ምዝንሕና ንኸፍሎ ዘለና መስዋእቲ ተደሚሩ መስዋእቲ ፍቕሪ ስቓይ ፍቕሪ ብሓፈሻስ ኣነ ሓቂ ንምዝራብ ከስግአኒ መዓልቲ ስለዚ ዋላ እኳ ደሊኻ ዝፍቀር ኣይኹእን ግን ብዝተኽኣለካ መጠን ቃላቱ ጥራሕ ሰሚዐ ኢልካ ብማዕዶ ተደዋዊልካ ጥራሕስ ምንጭ ኩሉ ነገርካ ምንጭ ሓጎስካ ምንጭ ጭንቀትካ ምንጭ ተስፋ ምቑራጽካ ምንጭ ከቢድ ስቓይካ ንሱ ክኸውን ክትፈቅድ ኣይብልካን ከምኡ ዓይነት ፍቕራዊ ህይወት እውንስ ተዘይህልወካ ኢለይ ኣነ ዝኣምነሉን ዝድግፎን ማለት እዩ ስለዚ ኣፍቃሪ ሃሊካ ከምዚ ኢላቶ ዘላ ተኾይኑ ክኸውን እዩ ተዘይኮይኑ ኣይኸውንን ኢልካ እምነትካ ጥራሕ ከየጉደልካ ኣብ እምነትካ ጸኒዕኻ ንዕኡ ከይበደልካ ኖርማል ዝኾነ ፍቕራዊ ህይወት እዩ ኣነ ዝድግፍ ነብስኻ ኣፍቂርካ ዕላማኻ ኣፍቂርካ ተገዲስካ ብስምዒት ዘይኮነ ብልብኻ ኩሉ ነገር ኣመዛዚንካ እናወሰንካ ኩሉ ነገር ከሒዝካ እናተጓዓዝካ ኣነ ኣብ ስዑድ ዝድግፋ ፍቕራዊ ህይወት ማለት እዩ ስለዚ እዚ ኣፍቃሪኣ ዘጨናንቓ እንድሕር ኮይኑ እቲ ዘጨናንቓ ዘሎ ነገር ንኽገድፎ ንኽቕንሶን ብግልፂ እያ ክትዛረቦ ዘለዋ ካብኡ ሓሊፉ ኣብ ስዑዲ ክትራኸብ ከም ዘይብላ ዕላማኣ ክትሳኽዕ ከም ዘለዋ ዋላ ኣይትበድሎ ኣይትጥለሞ ካልእ ኣወዳት ኣይትደዋወል ኣብ ህልም ዝበለ ፍቕሪ ክትወድቕ ከም ዘይብላ ነብሳ ንኸይትጎድእ ናብ ዘየድሊ ሕማቕ ጭንቀታትን ናብ ዘየድሊ ሕማቕ ድብርትን ንኸይትኣቱ ምዚ ሕጂ ንሪኦ ንሰምዖን ዘለና ነገር ንኸይትሰደሉ ክትሰደሉ ዘለዋ ክትሰደሉ ዘይብላ ክትዛረቦ ዘለዋ ዘይብላ ኩሉ ነገር ከም ዓባይ ሓፍቲ ኮይንኪ ክትመኽርያ ዘለኪ ፍፅም ክትራኸብ ከም ዘይብላ ዋላ ብዓዲ ውድአላ ክስካዕታ ኣፍታ ሰዓታ ክስካዕ ብስነ ስርዓት ዝመርዓው ክስካዕ ሕጊ ክርስቲያን ኣማሊኣ ምስ ወለዳ ኮይና ዕላማኣ ሳኺዓ ኮሪዓ ኣፍቲ ትደልዮ በፂሓ ክስካዕ እታ ሰዓት ንሳ ተኣክል ኣብ ስዑዲ ክትሽወድ ከም ዘይብላ ጠንካራ ክትከውን ከም ዘለዋ ክትመኽርያ ዘለክ እምበር ጥዑይ እዩ ስለ ዝበልኹ ጥራሕ ደውልሉ ምስኡ ነዊሕ ሰዓት ዕልሊልኪ ገና ካብ ብጋሻ ከይበለት ከላ ንስኸውን ክትጭቕጭቕያ ኣይብልክን እየ ዝብለኪ ክብርቲ ሓፍተይ ንሎም መዓልቲ ዝነበረትና ጻንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀጻሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ባይ ባይ